صاحب، پاکستان دا اے جلسہ ہے، دیرہ غازی خان دا ٻہوں وݙا میلہ ہے۔ جی جی۔ جی السلام علیکم ناظرین، بھراوو، دوستو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں۔ ناظرین، ایندے ویلے اساں موجود ہیں شنواری پمپ تے، تے ایندے ویلے اساں ڄلدے پئے ہیں ڈیرہ غازی خان جلسے تے، یعنی کہ میلہ منڈی مویشیاں ڄلدے پئے ہیں میلے تے۔ انشاءاللہ اتھوں دا ماحول ݙکھیندے ہیں، جیڑھا ماحول ہوسی انشاءاللہ تہاݙے نال شیئر کریندے ہیں۔ آؤ ڄلدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ دعا، شکر ہے، خیر ہے۔ سب کنے پہلے میلہ منڈی مویشیاں آئے ودے، تہاݙا ناں کیا ہے؟ ساݙا ناں، میرا ناں ہے محمد اقبال۔ محمد اقبال، کتھوں کنے آئے وے؟ الغازی ٹریکٹر فیکٹری۔ اچھا، ماشاءاللہ، اتھاں کنے کیا کرݨ آئے وے؟ اتھاں اٹھ ویچݨ تے گھنݨ۔ اچھا۔ ہاں، کجھ ویچن، کجھ گھدن۔ چوکھے گھدے وے، چوکھے ویچے وے؟ کوئی ݙو چار ویچن، ݙو چار گھدن۔ اچھا۔ اٹھیں دا پاݨی بالکل کائنی پیوݨ دا، نہ اے بندیں دا پاݨی پیوݨ دا۔ اچھا۔ اٹھ تریہہ کولوں ذلیل ہن جانور ساہدار شودے۔ صحیح ہے۔ حکومت کوں یا ایم پی اے، ایم این اے کوں کیا کشے کائنے، انہیں کوں ایہو آکھسوں، اتھاں کوئی بور لاون، کوئی نظام کرن، ایویں ٹھیکے گھدی پیتی ویندن۔ بالکل، فنڈ وغیرہ آندے تے ہن۔ ہاں، آپ پی چھڑیندن، اتھاں بور ہووے ہا، اے ساہدار پاݨی پیوے نا، بندے پیوے نا۔ صحیح ہے۔ ٹینکی والا آندے، او 200 روپیہ گھندے ہک اٹھ دا۔ بالکل، بالکل۔ اوہے اٹھ حیا نال نہیں پلاوݨ ݙیندا۔ صحیح ہے، پاکستان دا ٻہوں وݙا میلہ ہے۔ پاکستان سیکورٹی وی ہے۔ حاجی صاحب، پاکستان دا اے جلسہ ہے، دیرہ غازی خان دا ٻہوں وݙا میلہ ہے۔ جی، جی۔ نہ اتھاں سیکورٹی ہے، نہ کوئی شے، میلہ ہی ٻہوں عرصے دا ہے۔ بالکل۔ تیݙی ساݙی یاد کولوں پہلوں دا ہے۔ بالکل، ہر سال لڳدے۔ ہر سال ہوندے۔ جی دوستو، اساں ٻیٹھے سے ہݨ وݙے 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 چڈول دے اتے، ایویں عظمت بھائی، تے ساݙے نال خوبصورت شاعر اور خوبصورت یوٹیوبر۔ عصمت ارشد دستی صاحب ٻیٹھن تے انہیں کنے پچھدے ہیں حال احوال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عصمت بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو؟ الحمدللہ غفار بھائی، بالکل ٹھیک ہے سئیں۔ میلہ منڈی مویشیاں دا ماحول کیویں لڳدا پئے؟ ماشاءاللہ، اے ون ہے، چس ہے۔ اچھا۔ سال دے بعد لڳدے، انجوائے کریندے ٻیٹھے ہیں۔ بالکل، آخری میلہ لڳا پئے۔ تے ہݨ اساں پھیتے والا چڈول جیڑھا اوندے اتے چڑھے ٻیٹھے ہیں۔ اچھا، چھوٹا ہے، وݙا ہے؟ ٻہوں وݙا ہے۔ اچھا۔ ساݙی سوچ کے ٻہوں وݙا ہے۔ بالکل، بالکل۔ آؤ دوستو، عصمت ارشد دستی صاحب کنے انہیں دی شاعری سݨدے ہیں۔ میں میلے دے حوالے نال ݙوہڑا، اوندے بعد ہک ݙوہڑے ٻئے۔ جھوک دے میلے ہیں۔ ہݨ موقع ہے، آ کھل الووں۔ واہ۔ ہک ٻئے کوں ملݨ دے ویلے ہن۔ واہ واہ۔ تیݙے بھالے شالا جن جیوی۔ واہ۔ ساݙے ویڑھے شام سویلے ہن۔ کیا بات۔ ول جھومری جھوک تے ول آئے ہن۔ اوویں وسدے لوک البیلے ہن۔ واہ واہ۔ کوئی ونڄ آکھے، کوئی ونڄ آکھے میݙے ارشد کوں، ول آ جھوک تے میلے ہن۔ واہ واہ۔ اور ساݙیاں خوشیاں وی تیݙے ناویں ہن۔ نہ مونجھا تھی ہیں نال تیݙے۔ واہ واہ۔ رنگ ساول سودھے تیݙے ہن۔ واہ واہ۔ ایں ساول دے پݨیال تیݙے۔ کیا بات۔ ساݙی جرات کیا تیݙی کہیں شے وچ۔ ہائے۔ نسے تھی سڳدے بھائیوال تیݙے۔ واہ۔ اساں ارشد سکھݨے چھیڑو ہیں۔ اے جھوک تیݙی، اے مال تیݙے۔ واہ واہ۔ اے دوستو، ہاں۔ اے ݙوہڑا ہے سئیں۔ ضرور، ارشاد۔ کہیں لٹ کھادے تل وطنیں کوں۔ واہ واہ۔ کہیں پار اروار کوں لٹ کھادے۔ کیا بات ہے۔ کہیں جھوک لٹی ہے وسدے دی۔ واہ۔ کہیں شہر بازار کوں لٹ کھادے۔ واہ۔ کیویں کہیں تے ݙس اعتبار کروں۔ واہ۔ ہر کہیں اعتبار کوں لٹ کھادے۔ کیا بات۔ کتھ ارشد مخلص ڳولوں ہݨ۔ ہر یار ہݨ یار کوں لٹ کھادے۔ بالکل۔ واہ واہ، کیا بات ہے۔ اے ہن خوبصورت شاعر عصمت ارشد دستی صاحب۔ اساں بالکل چڈول دے اتے ڳئے ٻیٹھوں۔ اے کیمرہ مین میرا تہاکوں ݙکھیسی ایݙو دا ماحول۔ اے ݙیکھو، اے ݙیکھو، ہل توس دے اتے ڳئے ٻیٹھے سے۔ ݙر ہی لڳدا ٻیٹھے، کیمرہ ڈھہے نہ پووے۔ جلدی، جلدی، جلدی۔